نوري ته ڪالهه منهنجي تمام فائدي واري ڳالهه ڪئي. هي نڀاڳو زندگي جي پڇاڙي واري حصي مان گذري ويو آ. ٻه جهان پڪ سان ڪونه جيئندو. مون سان اهڙو ڪم ڪيان جو سورن ۾ سڙي ڳري مري وڃي. پوء هيء هير پئي اڳي جيئن آزاد گهمندي. نڀاڳي نوريء کي ڪو ڪارو نانگ کائي، جنهن مون کي نه بلا منجهه ڦاسايو. ڪم گهڻو آهي سيٺ، ڪڇندين ته مرندين. هاڻ هن آفت منجهان جند ڪيئن ڇڏايان؟ جيئري آئون ته مري ويس، نڀاڳي گلوڙي ٻيلي سچ ٿي چيو، آئون سمجهيس ڪين. سارنگ، ڪيڏانهن ويو هئين؟ مان ته راڻي خان ڏانهن ويو هوس. ادو ڀورو به اسان سان گڏ هيو. ڪهڙي ڪم لاء ويا هيو؟ ڊيم جي لاء جڳهه ڏسڻ وياسين. ڪٿي ڏسڻ ويا هيو؟ ڀوري واري ٻنيء جي ڀر ۾. اڇا، پوء پسند آئي؟ پر اها جڳهه مون کي نه وڻي سونهراڻي. ڇو؟ توکي ڇو نه وڻيو؟ ڇو ته اها جڳهه ڳوٺن کان تمام پري آهي. منهنجو مقصد اهو آهي ته ڳوٺ جي ماڻهن کي سک ته ملي. ها، ائين ته آهي. ۽ ٻيو ته ڳوٺ وارن جي لاء ساڳي تڪليف هوندي، پوء فائدو ڪهڙو؟ راڻو خان ڇا ٿو چوي سارنگ؟ راڻو خان وري ڇا چوندو؟ اهو ته هر ڳالهه منهنجي مرضي تي ڇڏي ڏيندو آهي. اتي ئي سهي، تلاء ٺهي ته وڃي نه، ڪجهه نه ڪجهه آسرو ته هوندو نه؟ اسان به انهيء نتيجي تي پهتاسين ته ڊيم ٺاهڻ کپي ۽ چنيسر کي ڊيم ٺاهي ثابت ڪرڻ گهرجي. ڇا ثابت ڪري ڏيکاريندو سارنگ؟ اهو ئي سونهن راڻي ته چنيسر ڀلي اسان جا رستا روڪي، پر اسان به رستا ٺاهڻ جا ماهر ٿي ويا آهيون. هم، اڇا. خير، تون هي پاڻي پيار. اي ڳالهه ته ٻڌ منهنجي، اي منهنجي ڌي سورهيه کي ڪو گهوٽ ڪين جڙندو ڪي؟ ۽ جي ان سورهيه کي گهوٽ جڙندو نه ته منهنجو پٽ به وانڍو ڪين رهندو ها. اي وڃي مرو پر ته تنهن ۾ اسان جو ڪجهه اهڙو. اي هائو رن هائو، تون وڃي پنڊ جا زور لاهي، اسان کي هاڻي اها سورهيه ڪين ٿي کپي ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.